سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي حبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم مس شيفيلد يونايتد مخان كلتا ناي لقح عمتات زحلفة وانت مانشستر يونايتد زغونت حلا ولدات دين هندرسون مس أدى كلو مانشستر يونايتد حدش وعل كفرم انت رأى خوينو زمت عمت سبورت قوامي حلا ولدات اتاقان تاقوينو كتصوت مخانو قال كتولو تقليب اللهم زمس زي كون دماء أنفتو ناب تشيلس كقنع كم زغلن نريد ديبلس ناي مفرح زمسل ملغتي أم حلاليفهم أبكتشن عصر تجعاتن نسلس عمت مس مانشستر يونايتد كتصوت تسمع هندرسون بتا مانشستر غانتا حدش ناي وعل ورقت مسك قربليو ناي متنقطع ملغتي سديد زلم قدام يحلولات مانشستر يونايتد كوينو ام تصوات زركب ديفيد دهيا زحلف عمت ورحي مسكرم اب اولد ترافورد زصحنا 4 عامات وعل مفرم الذكريم دين هندرسون مس دهيا كورا درزخ البقعات اطري كم زلو بزحات يسمم علم سلطاني مانشستر يونايتد شولشار دما ازنا هندرسون متنقطع كبيد قدل كوينو وخم زلو مسا غانتا قربت زلو موغنات يغلصم أسلطاني مانشستر سيتي بيب غوارديولا نتخلخل بنفيكا روبن دياز نابي تحدي مصا ناي قدامنت يبو يسرحلو كمزلو ايفنينغ ستاندرد اب عملتاتا اسفيرام حلقة غانتا أنبر كومباني زحلف عمل دحر مفنا أب صحابة عمل سبورت نوصاني تخلخليا كوينو زغربة أمريك لابورتا بمسبر تدساني غوارديولا نليفربول تقتلو كالاي درجة حيزو نخزازم تقاريب مهلاو زفلتيم غوارديولا نزتصنحو ناي مكل خالص أقامات دما بروبن دياز شفينو كلبو سيتي زمت عمل تعواتي تأتي تسواق كقبرة تلمحيزو كمزلو تحبيرم نهاري ماغوايرنا مكنا قنت مانشستر يونايتد يحلفو مابو اب تعسه زاتو غوارديولا كاب جيغو تقريمو زغفل خفيلو نز بورتغالاوي ناب انجليز ممصا زكالو كم زغبر غريصلم نهاغرايت غانتا بورتغال وكيلو 17 صوتات زكايده روبن داز ابتشن 19 مستهاغرايت غانتا مخان صوا نيشنز ليج معتارو زكريوم اقدمو ببارسلونا كهدن صنح روبن داز واغا مشتيو 87 مليون يغمت كابزينات مانشستر سيتي كي وصانا غوارديولا اباير مونيخ مسو حابيرون سرحه اوسترالياوي علبا نابي تحدي ممصا مدب كم زلون تغليصم نزي مسرح عوت مغبار دما اب سيتي حغوس كم زيلو زنغرلو ليروي سان اكالتي زور غيرو نعلبا كفرمو مدب كم زلو اتحابريتا وسيخ غليصم زمت عامة سبورت ورداريت كوينان مغرب اب نطوف زخونا ناي مسجار مسرح توافيرا زلا كلب جلسي نتخلخلاي ليستر بين تشيلوي لمفرم انكيراتو زلا مسرح انتداق زي سليتوا كم اماراتي نتتصاوتاي باير مونيخ علبا اب زرزر اسمات فرمتي حيزاتو خمزلا مساغانتا قرب زلو موغنات قليصم باير مونيخ علبا يحلفان خالوت كلبات كتب زلو تقولو تحتو كوانتخونه لوم عامت جن منسي فرنساوي الفونسو ديفيز نقوام بوتا علبا يتقاملو ملاو علبا اب زي لمروه ناي ماكل بوتا مكل خالك تصوت تجديديوم أسترالياوي علبة ن باير مونيخ 350 قدمات وكيلو كتصوت زخالة تصوت يوم كلبات جلسن ريال مدريدن نجرمناوي منسيا كافالي كلب باير ليفركسن كاي هافرتز نمفرام ابز قبرو زلو قالسي تشيلسي لعلو واحد إيد حيزا خمزلا سبانيوي غازيتينيا بايرا سيرا غليصم ريال مدريد هافرتز نمفرام زغربتو متن غنزب 80 مليون كخون كلو تشيلسي زغربتو غنزب دما 88 مليون مخانو سيرا وسشو غليصم كلبو باير ليفركسن اغاطي موازلو فاينانساوي دسكالن مفتاح دما نتود 21 عام جرمناوي نتشيلسي حليفا كتب كم تخل غازيتات جرمن اب عمدتاتن اسفيرن هافرتز اب نايلوم عامت ولدرات اب كلهم 12 شتوتاتن كلبو اغزي موالوم أرسنال أبن فرام غناي أكافالي أتلتيكو مدريد توماس بارتي كاب مانشستر يونايتد نزمت أزولو تتصابون نعرف بكلبو نمفانوي تتصاوتاي نزحت دلو 45 مليون باوند مخفل تشباشب كمزلا غازيتا ديلي اكسبرس حبيرام
ፓርተይ ምስ ኣርሰናል ውልቃዊ ስምምዓት ገይሩ ከም ዘለውን እታ ጋዜጣ ወሲኻ ገሊጻ ነዚ ኣብ ግምት ዘእተወ ኣሰልጣኒ ኣትሌቲኮ ማድሪድ ዲያጎ ሲሞኔ ከም መተካእታ ፓርተይ ንተጻዋታይ ጌታፌ ማውሮ ኣራምባርን ተጻዋታይ ሪያል ማሎርካ ኢድሪስ ሱባባን ናብ ሜትሮፖሊታኖ ንምምጻእ ምስ ክለባቶም ርክብ ከም ጀመረ ካብ ስጳኛ ዝወጹ ዘለዉ ሓበሬታታት ይገልጹ ብሰንኪ ኮሮና ቫይረስ ኣብ ከቢድ ፋይናንሳዊ ድስካለ ዘላ ኣርሰናል ድማ ኣብ ዝቕጽል ዓመት እቲ እንኮ ተፈርሙ ተጻዋታይ ፓርተይ ክኸውን ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ኣቐዲሙ ወላዲ እቲ ተጻዋታይ ብክለቡ ንዝተሓተተ መልቀቂ ገንዘብ እንተዳ ኣርሰናል ደፊራቶ ወዱ ናብ እንግሊዝ መጽኡ ክጻወት ባህጊ ከም ዘለዎ ሓቢሩ እዩ ንቀዳማይ ሓላው ዳታ ጀርመናዊ በርናርዴኖ በመስበር ተኸሲራ ዘላ ኣርሰናል እቲ ጀርመናዊ ክሳብ መጀመርያ ግጥማት ናይ ዝቕጽል ዓመተ ስፖርት እንተዳ ናብ ጾታ ዝምለስ ኮይኑ ኣንፈታ ናብ ተቐያሪ ሓላው ዳት ባርሴሎና ብራዚላዊ ኔቶ ከም ትገብር ተሓቢሩ ሌኖ ክለቡ ኣብ ግጥም ኣንጻር ብራይተን ተጻዊታ ኣብ ተረታዓቱሉ ግጥም ንሳት ከዓይ ብራይተን ማውፓይ ድሕሪ ምግጫው ካብ ሜዳ ተጸይሩ ክወጽእ ተገዲዱ ኣርቴታ ድማ ንቦታ ናይ ዝወሳን ሓላው ዳት ንምትካ ናብ ዕዳጋ ክወፍር ምዃኑ ኣብ ዝሕበረሉ ዘሎ ሰዓት ንኔቶ ከም ቀዳማይ ዕላማ ገይሩ ሒዙ ምንቅስቓሱ ከም ዝጀመረን ካብ ከተማ ለንደን ዝወጹ ዘለዉ ዜናታት ተሓቢሮም ሊቨርፑል ንሞተር ማእከል ሜዳ ባየር ሙኒክ ቲያጎ አልካንታራ ናብ አንፊልድ ንምምጻእ 43 ሚልዮን ሰሊዓ ከም ዘላ ኣብ ጀርመን ሰፊሕ ሸፈነ ዘለዋ ጋዜጣ ቢልድ ሓቢራ ወዲ 29 ዓመት አልካንታራ ወላኳ ብክለቡ ሓድሽ ናይ ምንዋህ ውዕል ሕቶ ይቐርበሉ እንተሎ ንነቱ ውዕል ተሓሲሙ ምህላው ካብታ ጋንታ ክወጽእ ከም ዝኽእል ዘንፍት ምዃኑ ይሰማምዑ ካብዚ ብተወሳኺ ኣብ ባርሴሎናን ኣብ ባየር ሙኒክን ምስ ጓርዲዮላ ሓቢሩ ዝሰርሕ አልካንታራ ናብ ማንቸስተር ሲቲ ክኸይድ ከም ዝኽእል እውን ይሕበር ዝሓለፈ ክረምቲ ካብ ክለብ ሊዮን ናብ ቶተንሃም ብኣሳት 54 ሚልዮን ዝፈረመ ታንጓይ እንዶምበለ ደጊሙ ንኣሰልጣኒ ታጋንታ ሞሪኖ ከም ዘይጻወት ከም ዝሓብሮ ESPN ሓቢራ ነዚ ሰምዓ ክለባት PSG ባርሴሎናን ባየር ሙኒክን ድማ ነተጻዋታይ ናብ ጋንታ ንምጽምባር ምስ ወኪል ተጻዋታይ ርክብ ጀሚረን ከም ዘለዋ እታ መረብ ሓበሬታ ወሲኻ ገሊጻ ብፍላይ ድማ ባርሴሎናን ቶተንሃም ንኮቲኖ ወይ ድማ ንሰሜዶ ብምሃብ ንዶምበለ መዕረፊኡ ኣብ ኖካም ክትገብር ወሲና ዘላ ሰኔጋላዊ ተኸላኻላይ ክለብ ናፖሊ ካሊዱ ኮሊባሊ ናብ ማንቸስተር ሲቲ ናብ ምጽምባር ተኽእሉ እናዓዘዘ ይመጽእ ከም ዘሎ ተሓቢሩ ናይዚ ቀንዲ ምኽንያት ድማ ደላይት ኮሊባሊ ኮይና ዝቐረበት ሊቨርፑል ካብቲ ውድድር ርእሳ ድሕሪ ምግላላ እዩ ማንቸስተር ዩናይትድ ንኮሊባሊ ኣብ ጎኒ ማጓየር ብምጥማር ዘይድፈር መስመር ምክልኻል ክታንጽ ሓሳብ ከም ዘለዋ ምስ ጋንታ ቀረበት ዘለዎም ወገናት ገሊጾም ኣምዝዛም ናይ ውዕሉ ብምጽንሑ ንክለቡ ኣርሰናል ኣብ ሻቅሎ ሸሚሙ ዝጸንሐ ባካዮ ሳካ ምሳሌ ናይት ክለብ ዘጽንሑ ሓድሽ ውዕል ከም ዝፈረመ እታ ክለብ ብወግዒ ኣፍሊጣ ሳካ ድሕሪ ውዕሉ ምንውሑ ለንደን ቤተዩ ኣርሰናል ድማ ክለበያ ኣብዛ ክለብ ክጸንሕን ነዛ ክለብን ክወፈን ድሌተዩ ክብል ተሰሚዑ ዳይሬክተር ክለብ ኣርሰናል ኤዱ ቦገኑ ምፍራም ናይ ተስፉ ተጻዋታይ ኩሉ ሰብ ክጽበዮ ዝጸንሐ ኮይኑ ካብ ኣካዳሚ ክለብ ኣርሰናል ዝፈረይን ብልጽነቱ ዘመስክረን ምሳና ክጸንሕ ብምውሳኑ ዝሕጉስ ውሳኔ ክብል ምፍራም ናይቲ ወዲ 18 ዓመት ተጻዋታይ ተሰምዑ ሓጎስ ገሊጹ ስልጣኒ ሚኬል አርቴታ ብወገኑ ሳካ ካብቶም ምኩራት ተጻዋቲ ብዘይፈለ መንገዲ ልዕሊ ዕድሚኡ ሰራየሉ ግዜ ምንባሩን ሕጂውን ምሳና ነዊሕ እዋን ክጻወት ምውሳኑ ዝሕጉስን ንዓይውን ምዝናይ መጻኢ ኮኸብ ክሰርሕ ዕድል ተኸፊትሉ ያሎ ብምባል ንተጻዋታይ ወዲስዎም ካብ ዜና ክለብ ኣርሰናል ከወጻና ኢጣልያዊት ክለብ ሮማ ነቲ ኣብ ኣርሰናል ብመልክዕ ልቓሕ ምስ ኣቕጻወት ዝሓገ ሄንሪክ ሚክታርያን ክሳብ ምዛም ናይ ዝዓመተ ስፖርት ክጸንሕ ምዃኑ ክለብ ሮማ ብወግዒ ሓቢሮም ብዘይካዚ ሚክታርያን ንዓመተ 2020-2021 ኣብ ክለብ ሮማ ክጸንሕ ተኽእሎታት ከም ዘሎን ኣደ ክለቡ ኣርሰናል ብወገና ብቐዋምነት ክትሸጦ ድሌት ከም ዘለዋን ጋዜጣታት ኢጣልያ ገሊጸን ማንቸስተር ዩናይትድ ብልቓሕ ኣብ ኢጣልያ ኣብ ምጽዋት ዝርከቡ ተጻወታ ውዕሎም ከም ዝሰናውሐ እታ ክለብ ኣፍሊጣ ኣብ ክለብ ኢንተር ሚላን ዝርከብን ከምቲ ትጽቢት ዝተገብረሉ ዘይጸንሐን ትሕቲ ትጽቢት ብዙሓት ዝተለወጠ ኣሌክሲስ ሳንቸዝ ክሳብ ባሕቲ ነሓሰ ኣብ ሳንሲሮ ክጸንሕ ምዃኑ ተሓቢሩሎም ብዘይካዚ ኣብ ክለብ ሮማ ዝርከብ ክሪስ ሲሞሊን ክሳብ ምዛም ናይ ዝዓመተ ስፖርት ምስ ሮማ ክጸንሕ ኣብ ስምምዕ ከም ዝበጽሐ ማን ዩናይትድ ብተወሳኺ ገሊጻ ዓርሙሽ ጀርመናዊት ዝኾነት ክለብ ባየር ሙኒክ ታንጉይ ኒያምዞ ካውሲ ካብ PSG ከም ዘፈረመቶን ሓቢራላ ወዲ 18 ዓመት ተጻዋታይ ምስ ክለብ ሙኒክ ን4 ዓመታት ክጸንሕ ምዃኑ እታ ክለብ ብተወሳኺ ገሊጻ خبركم تخطاتلتي يوتيوب channel سينما سمرم
ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንጥዕናን